دمرت ناست یو دغورا ویڈیو دو بگی سی مټ سی ای پکې وې پکې دا جوړی دا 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 مو چاړه مې چاړه مې چاړه جاړي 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 جاړه وا او رخه موبایل موتی دو کوشش یو غا میرا لو سی و جو پوښ می او جاری نه نه دې غا دې حقیقت دا غې ته بور خيجو ته خپې کو خوشاله دا بولې دا سي یوټیوب باندې ور کا دې سو کوم ها سو دې سا نن با کی کا وی کنا ته خپې سشه دې بګال ول کړه سشه ورغم زی دی بکی علال کڑی یوک ادوا علاق ادوا مرغم زی علال کڑی دی بیچی دانے ہاں پوش میں میٹھا دے ٹولو تا خبار دے بڑا باپا جوڑا گیا جلے گڑا بچیا مکا لکا وی والو کمرہ لے رہا ہوں غرزی دے پکے مڑا ویڈیو کرا گلے وہ در ویڈیو کرا گلے دبائیں تک ویڈیو مائے وائے لگا ویلے وائے آر دے کے غرزی نا تو غرزا ہو تو دا جاڑا مائے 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 روغ آئے وشوا روغ آئے وشوا جاڑی जाड़ी कमरा नहीं आता वो सालों में क्यों का आतुरे जाड़ी चिकन के लिए कंपनी को लाओ कंपनी बिल्कुल ना खबर जाड़ी नहीं और ना जाड़ों बिकता है वो करेगा जीक किसी अंदर में वो बाहर अक्षार डिग दोसी इधर दैसा लग रहा है कैमरे पर शो बने गागीगी उधर से ना गागीगी दा वो ले अलग रहा कैमरे पर शो बने गागीगी दा से ना गागीगी داغا کسو کا خلے تا بچہ سو دیسا بچیا دو کسو کا خلے امیٹ سرا سو روپے سو روپے لگا وہ اروش بینتی سو دوازہ رویلے سے چل لے آگا کمرہ ہے پسو میٹا دس اڑایا وانا ہوڑی نو تو مطلع پینشتا پینتی سو بانے علاقہ پیاز ہے پینتی سو خلی بھر کئی پچھتی سو سل دی شوربات وچی جیزا کسو کیا خلی نو رو بیتا میٹ سرا کبے ہوتا گو رہے سبحان تیری قدرت و تیئی دیتا کسو دی یہ تین نمبر پکے میٹ پہ 0302 8342 102 82 42 102 دائے میٹ نمبر دے ہاں کی کتی 8342 102 میٹ سرو بیتا کبے زے پا مخموشا او کی پہ دیوال کے خارنا گویا جوڑ دے گویا پہ دیوال کی رے خار جوڑ دے گویا جوڑ دے ہے او دا جیسے شای جوڑ دے دو سب کے وئے کم دے کم دے تورا ٹوڑی زا دا خدا گوڑی چال اے سکنا باچ دی گنے نو خوش کنے دی ورستے بے ببری جی دی حقیقی تا روسے گنے خبار دیتا تو سٹو دیتا خبار دی سبیا بگا دے چھ والی با ساخ کا نور اکبلے میں تو اس سکھوڑی ایک پورٹی سیون گلے ہو تا پڑھ لی نا چال دا کبا خوڑی دی دی نا سکھوڑی
ਅਲੇ ਕਾ ਕਮਰਾ ਨਹੀਂ ਆਦਾ ਸਲਾ ਗਿਆ ਦੀ ਇਹ ਮੋਟਰਸਾਈਕਲ ਵਾਲਾ ਸੇ ਪੀਖ ਦੀਰ ਕੜ ਹੈ ਬਸ ਵਾਖਰੀ ਕਜ਼ੋਰ ਚਾ ਡਿਟਰੋ ਜੇ ਕਜ਼ੋਰ ਕਾਟ ਵਾਲਾ ਜੀ ਵਜੀ ਕਾ ਕਵਾ ਸੋ ਖੋਲ ਨਹੀਂ ਕੀ ਰੋਕ ਦਾ ਕਵਾ ਚੰਗ ਹੋਣਾ ਅਜੇ ਬੜੇ ਨੁਕਸ ਜੀ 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 ਕਿਆ ਹੋਇਆ ਸੀ तो संजरी सकू वो छो क निशोरा बची मुश्तर गए दुआ संजरो बची वो बगैर गए रिपोर्ट।